هل پريل، هل ته هلي آرام ڪر. هاڻي جيڪڏهن وڏي سائينء سان حقيقت ڪيم ته مون کي ڪڏهن ڪونه بخشيندو. سڀ کان پهريان مون کي ماري ڇڏيندو. جيڪڏهن وڏي سائينء سان حقيقت نٿي ڪيان ته سوڍو مون کي پنهنجو ڪونه ڪندو. ريسياڻي ۽ سوڍي ملي ڪري مون کي استعمال ڪيو آهي. هاڻي هڪڙو چڪر ريسياڻي کي چئي ٿي ڏسان. جيڪڏهن سوڍو نڪاح ڪرڻ کان انڪار ڪري ٿو ته پوء اهڙي زندگيء کان موت بهتر رهندو. ۽ جي موت کي قبوليان ٿي ته پوء وڏي ريس کي سڀ سچ سچ ٻڌائي پوء ئي مرندس. ڇا پئي سوچين سوني؟ موت. موت جو پئي سوچان. ڇا؟ ها سوڍا، منهنجي زندگي ته زهر ٿي وئي آهي. مان سوچان ٿي ته هن زندگي کان ته موت بهتر آهي. نه نه سوني نه، مان توکي مرڻ ڪونه ڏيندس. مون کي خبر آهي، مون کي خبر آهي ته تون مون کي ڪڏهن به ڪونه قبوليندين. ۽ هي جيڪو ظلم ٿيو آهي صرف ۽ صرف منهنجي غلطي جي ڪري ٿيو آهي. تڏهن ته چوان ٿو ته اڃا ڪجهه صبر ڪر، ڪجهه ماحول ٿڌو ٿئي. نه نه سوڍا، مان هاڻي صبر نٿي ڪري سگهان. ان جي ڪري مان مرڻ جو فيصلو ڪيو آهي ۽ سوچان پئي ته مرڻ کان پهريان هڪڙو نيڪيء جو ڪم ڪيون وڃان. نيڪي؟ ڪهڙي نيڪي؟ هيء جيڪي رت جي راند شروع ٿي آهي نه، مان رئيس وڏي کي ٻڌائي ڇڏيندس ته ان ۾ حاڪم خان جو ڪو به ڏوهه نه هو. اهو سڄو ڪم سوڍي جو هيو. پوء ڀلي رئيس وڏو توکي نه مون کي ئي ماري ڇڏي، پر گهٽ ۾ گهٽ هيء رت جي راند ته ختم ٿيندي نه. سوني، اهو ڇا پئي بڪين سوني؟ ادي تون سمجهاء سونيء کي. سوني چري ٿي وئي اٿئي. اسان پنهنجي مقصد ۾ پورا ٿيڻ وارا آهيون ۽ هيڏانهن سوني ڪم خراب نه ڪري وجهي. سوني، جڏهن مان توسان واعدو ڪيو آهي ته پوء به توکي مون تي اعتبار نه رهيو. ريسياڻي، مون جيڪي توهان کي مهلت ڏني هئي ان ۾ وڃي صرف 4 ڏينهن بچا آهن. 4 ڏينهن جي اندر منهنجو سوڍي سان نڪاح ڪرايو، نه ته هن ڳوٺ مٿان نه پر هن حويلي جي مٿان قيامت ايندي، قيامت ايندي هن حويلي جي مٿان. ادي هاڻي هن جو بلو ڪر. مون کي هاڻي سونيء مان ڀؤ ٿيڻ لڳو آهي. جيڪڏهن نه راز ظاهر ٿيو ته دلاور مان کي ماري ڇڏيندو. اها ويچاري اسان کي ڇا ڪندي؟ جڏهن حاڪم جي دال اسان جي اڳيان نه ڳري ته پوء هيء ڇا ٿي ڪري سگهي؟ سمجهائي ڏسانس ٿي، جي نه سمجهي ني ته رات جو گهٽو ڏئي پورو ڪري ڇڏينديمانس ۽ ٻڌائينداسين دلاور خان کي ته خودڪشي ڪري ڇڏي. ريسياڻي، اهو ته وقت ئي ٻڌائيندو ته ڪير ڪنهن کي ٿو ماري. بابا سائين، بابا سائين، موسيٰ خان جي ماڻهن ۾ اصل لابارو پئجي اٿم، لابارو. ڌڙ موسڻ مڙسن جو ڪورائي واپس پهتا اٿم. سٺو ٿيو، ڏاڍو سٺو ٿيو. هاڻ موسيٰ خان کي خبر پوندي ته اڃا ملڪ ۾ ڪي جوان پيا آهن. چئبو ته دلاور خان جهڙي محبتي ماڻهو کي ايترو ته مجبور ڪيائون جو نيٺ هن هٿن ۾ هٿيار کنيا. ها اڪبر، حاڪم خان ۽ دلاور خان جي وچ ۾ واقعو وڏو ٿيل آهي، جنهن جو ڪو نه ڪو مقصد ضرور آهي جيڪو سڀني کان لڪايو پيو وڃي، نه ته ان هڪ خون جي عيوض دلاور خان ايتري خونريزي ڪونه وڌائي ها. ائين ئي درگذر ڪري ڇڏي ها. ها. ٿورا گهڻا اختلاف ته ٻنهي ئي ڀائرن ۾ شروع کان ئي وٺي هيا. ٿورا گهڻا اختلاف ضرور هيا، پر ايترا به اختلاف ڪونه هيا جو اهي ٻئي ڀائر هڪ ٻئي جي رت جا پياسا بڻجي ويا. اها ئي ڳالهه سوچڻ تي مجبور پئي ڪري. هاڻي ته حاڪم خان موسيٰ خان جي هٿ ۾ آهي ۽ موسيٰ خان گڏي جيان نچائيندس، گڏي جيان. ٻنهي ڀائرن کي ويڙهائي ڪندو تباهه ۽ پوء ملڪيت مٿان چٻ جيان چڙهي ويهي رهندو. ڌيء جو سڱ ڏيڻ جو اصل مقصد ئي اهو هيس، جنهن مقصد ۾ موسيٰ خان ڪامياب ويو. هاڻ موسيٰ خان ڪوشش ڪندو ته اهي ٻئي ڀائر وڙهندا رهندا ته جيئن حاڪم خان دلاور خان کي مارائي وجهي ۽ ملڪيت جو وارث اڪيلو حاڪم خان بڻجي وڃي. جڏهن نه حاڪم خان ملڪيت جو وارث ٿي ويو ته موسيٰ خان ان کي به زهر جو پيالو پيارڻ ۾ دير ڪونه ڪندو. ملڪيت جي ڪري ماڻهو ايترو ظالم بڻجي وڃي ٿو جو پنهنجي اولاد جو گهر برباد ڪرڻ ۾ به دير نٿو ڪري. اڪبر، توبهن جي جاء لڳي پئي آ، توبهن جي جاء. اها ملڪيت جي لالچ ته آهي جو موسيٰ خان پنهنجي سڳي ڀاء معنيٰ رت رئيس مٺل خان کي مارائي ان جي ملڪيت تي نانگ جي ڦڻ ڪڍي ويٺو آهي. هاڻ جيستائين ان جي ڦڻ کي نه ڪچليو ويندو، تيستائين اهو نانگ ٻين کي ڏنگيندو رهندو. ها، ڏنگيندو رهندو. ادي ڪجهه ڪر، ان سونيء جو ڪجهه بلو ڪر. نه ته مان ڀنگ ۾ رنگ اهڙو ملائيندس جو اها سوني ڳولي نه لڀندي. مان سوچي ڇڏيو آ سوڍا، توکي سونيء سان شادي ڪرڻي پوندي. نه ادي نه، اها خواري مان پنهنجي ڳچيء ۾ وجهڻ نٿو چاهيان. سونيء جي بدناميء جي پويان تنهنجا ئي هٿ آهن ۽ تو ئي هن کي بدنام ڪيو آ ۽ ان کي عزت به تون ئي بخشيندين. نه نه ادي نه، اهو خواريء جو کارو مان پنهنجي ڳچيء ۾ وجهڻ نٿو چاهيان. ادي کڻي جي ڏوهه منهنجو ئي آهي، پر بدنام ته حاڪم خان جي نالي سان ٿي آهي نه. هاڻي نه جيڪڏهن مان ان سان شادي ڪئي ته پوري ست راڄيء ۾ خوار ٿيندس، منهن کڻڻ جهڙو نه رهندس مان. ماڻهو ڇا سوچيندا ته حاڪم خان جي وڃي اوڀر مٿان ڪريو آ. سوڍا، سوڍا، ڪجهه عقل کان ڪم وٺ، بدناميء کي ڇڏ. جنهن ملڪيت کي ڦٻائڻ جي چڪر ۾ آهيون ني، ان جو سوچ. جيڪڏهن سونيء دلاور جي اڳيان راز کوليو ته؟ جيڪڏهن راز کوليائين ته هاڻي سوني ماري ويندي، ماري ويندي. ۽ زنده تون ۽ مان به نه رهنداسين. تنهنڪري ڀلائي انهيء ۾ ئي آهي ته سونيء سان توکي شادي ڪرڻي پوندي. انهيء سان ٻه فائدا ٿيندا، ٻه. ٻه فائدا؟ ها سوڍا. سوڍو صدقي وڃي ادي، پوء فائدي جي ڳالهه ٻڌائڻ ۾ دير نه ڪر. سونيء جي سهاري بنجڻ سان دلاور جو اعتماد تو تي وڌندو. ۽ ٻيو فائدو؟ ۽ ٻيو فائدو، سونيء جو اعتماد حاصل ڪرڻ کان پوء ان کي آسانيء سان ختم ڪري سگهين ٿو ۽ پوء ان جي موت جو الزام اسان تي به نه ايندو. سوڍو صدقي ادي صدقي. ڀنگ ۾ رنگ ملائڻ جو واهه جو ڏس ڏنو اٿئي. سوني صدقو ٿيڻ به ڄاڻي ته صرف وٺڻ به ڄاڻي. صرف هڪڙو دفعو منهنجي شادي سوڍي سان ٿي وڃي، پوء منهنجي وڏي ريسياڻي سڪينه سڀ کان پهريان تنهنجي کاڌي ۾ زهر ملائي توکي نه کارايم نه ته منهنجو نالو به سوني ناهي. سوني صدقو وڃي. چاچا مبارڪيون هجني، مبارڪيون خير جون، جيل ڪمائي موٽيو آن بک تي. اڙي ڇورا، جيل مان آيو آهيان، جيل مان. مبارڪون ائين ٿو ڏين ڄڻ مان حج پڙهي موٽيو آهيان. الله توکي حج به ڪرائيندو، پر مون تي ٿوري ڀلائي ڪر بک تي. ڪهڙي ڀلائي؟ چاچا، مان تنهنجي گهر جا ٿانو ڌوئي ڌوئي هٿن ۾ لڦيون به پئجي ويون ۽ تون سڀ ڪجهه وساري ڇڏيو بک تي. جيڪڏهن وسري وئي آ ته کڻي ڳالهه ڪر. چاچا، مان توکي چيو هو نه چاچي خيران کان مون کي سڱ وٺي ڏي. ها، ياد آيو يار، ياد آيو. چاچا، پوء اها ڪڏهن ٿو ڪرين مهرباني، لاهيان هٿن تي ميندي ۽ بڻجان گهوٽ بک تي. ڪجهه ڏينهن صبر ڪر. جيئن موقعو مليو مان خيران کي راضي ڪري وٺندس. چاچا، مان ته گهڻو صبر ڪيان، پر تواري ڇوري مجو کي به ته صبر اچي نه بک تي. مجو جي صبر سان اسان جو ڇا ويو بابا؟ ڇا ويو؟ وري مجو ڪندو ابتو سبتو ڪم ۽ توکي پوليس ٿاڻي ۾ هڻندي ۽ مان اتي جو اتي رهجي ويندس بک تي. خير گهر ڇورا، خير گهر. مس مس ته جيل ڪمائي آيو آهيان. وري هي ڳالهائي ڪهڙيون وايون ٿو ڪڍين. اٿي. دلاور خان، توهان جهڙو محبتي ماڻهو به جيڪڏهن هتان جو امن برباد ڪري ته پوء ٻين تي ڪهڙي ميار ڏيون؟ نثار خان، مون کي نصيحت ڪرڻ کان سٺو اٿئي ته وڃي موسيٰ خان جي اوطاق جو در کڙڪاء ۽ وڃي اصلي مجرم گرفتار ڪر. هتان جو امن پاڻ ئي بحال ٿي ويندو. بارود ضايع ڪرڻ جو شوق اسان کي به ناهي، پر وڏي لاء اهڙو ماحول پيدا ٿي چڪو آهي، جنهن جو صفايو ڪرڻ ضروري آهي. دلاور خان، هوڏانهن موسيٰ خان جو زور آهي ته توهان وٽ روپوش رهن ٿا ۽ توهان چئو ٿا ته موسيٰ خان روپوش رهايون ويٺو آهي. نثار خان، توهان کي اگر شڪ آهي ته منهنجي اوطاق سان گڏ پوري ڳوٺ جي تلاشي وٺي سگهو ٿا ۽ ها، جيڪا ثابتي نه نڪتي ته ان جو ڏنڊ ۽ ڏوهه ڪير ڏيندو؟ پر موسيٰ خان وارن جو چوڻ آهي ته رستم خان کي پناهه توهان ئي ڏيون ويٺا آهيو. پر جي مان توهان کي چوان ته مجوء کي پناهه موسيٰ خان ڏيون ويٺو آهي ته اعتبار ڪندؤ؟ دلاور خان، مجو ته موسيٰ خان جي سالن جو قاتل آهي. اها ايف I R Musa Khan پاڻ ڪٽرائي آهي. پوء ڇا موسيٰ خان اهڙي ماڻهوء کي پناهه ڏيندو، جيڪو سندس سالن ۽ سهري جو قاتل آهي؟ نثار خان، نثار خان توهان ان شخص کي سڃاڻو ئي نه. هو ته ان سانڊري مثل آهي، جيڪو هر موسم ۾ پنهنجو رنگ مٽائيندو رهي ٿو، رنگ، جيڪو پنهنجي مفادن خاطر دوست کي دشمن ۽ دشمن کي دوست بڻائڻ ۾ دير ئي نٿو ڪري. مان سمجهان ٿو ته موسيٰ خان مفاد پرست آهي، پر ايترو به ڪريل ناهي جو پنهنجي سهري ۽ سالن جي قاتل کي پناهه ڏي. موسيٰ خان ته پنهنجي ڀاء مٺل خان جي قاتل کي به سيني سان لڳايون ويٺو آهي. پوء اهو سهري جي قاتل کي ڳلي لڳائڻ ۾ دير ڪندو؟ پوء ان سانڊري مثل انسان جي چوڻ تي توهان اچي هت پهتا آهيو. مان هت امن خاطر آيو آهيان ۽ توهان کي محبتي ماڻهو سمجهي هن اميد سان آيو آهيان. نثار خان منهنجي اندر جو محبتي ماڻهو مري چڪو آهي ۽ هاڻي توهان جي سامهون هڪ فولاد جو جگر رکندڙ انسان بيٺو آهي، فولاد جو جگر. دلاور خان، اڃا به توهان کي صبر ڪرڻو پوندو. صبر خاطر مون گهڻا ئي زهر جا وٽا پيتا آهن. هاڻي وڌيڪ مون کي صبر لاء نه چئو. جيستائين مان انهن سڀني ظالم انسانن جي نڪ ۾ نوڙي وجهي هنن کي پنهنجي قدمن ۾ نه جهڪائيندس، ماٺ ڪري نه ويهندس. هاڻي جي توهان کي هتان جو امن گهرجي ته سڀ کان پهرين حاڪم خان جي ڳچيء ۾ ڳٽ وجهي هن کي ڇڪي اچي ڪورٽ ۾ بيهاريو. دلاور خان، توهان مون کي هڪ هفتي جي مهلت ڏيو، هڪ هفتي جي. توهان حاڪم خان کي ۽ ان جي سڀني ساٿي ڏوهارين کي جيل جي اندر ڏسندو. هفتو وڏو آهي نثار خان، تمام وڏو. پر توهان جي چوڻ تي مان هفتو صبر ڪيان ٿو. جيڪو ڪجهه ڪرڻو اٿو ان هفتي جي اندر ڪري وٺو. جي انهيء هفتي جي اندر حاڪم خان گرفتار نه ٿيو ته پوء هڪ نئين قيامت برپا ٿيندي. ۽ ان قيامت کي روڪڻ توهان جي وس جي ڳالهه ئي نه هوندي. اهڙو ڏينهن مان اچڻ ڪونه ڏيندس. حاڪم خان کي توهان هفتي جي اندر جيل جي اندر ڏسندؤ، جيل جي اندر. وڏا، انهي انڌي ۽ منڊي قانون جي سهاري توهان حاڪم خان کي سزا ڏياري سگهندؤ؟ سهراب، سهراب ڪمزور قانون نه، ڪمزور انصاف گهرڻ وارا هٿ هوندا آهن. پر دلاور خان جا هٿ ايترا ڪمزور ناهن جو هڪ قاتل کي سزا نه ڏياري سگهن. حاڪم خان کي سزا ضرور ايندي. ان کي اها سزا قانون ڏي يا اسان پاڻ. پهران جي سر ڏي خير هجي. اهي پلي وارا رنبوٽا کڻي زمين ڇو ٿو کوٽري ويٺو؟ ٻڪري ادي ٻڪري. ٻڪري؟ ادي منافعي تي ٻڪري ملي ٿي، انهي لاء ڪلو پيو هڻان. ادا واپس وڃڻ جو ارادو ڪونهي ڇا، جو هتي ئي کڻي منافعي تي اهو مال وٺڻ شروع ڪيو ٿي؟ في الحال ته هتي آهيان، اگر جي ويس به ته گهر ۾ ڇوڪريون وانديون ويٺيون آهن، پيون چارينديون. جڏهن واپس آيس ته 2-3 رپيا ٺهي پوندا. ڪيئن ادي، لڳي نه ڳالهه دل سان؟ خيران جي سر ڏي خير هجي، هلي مال ڪاهي اچي. پوء ڏيانس ٿي پئي انهي مال کي گهمري، پاڻهي پادر هڻندس، پوء ئي ڪو پنهنجي شهر جو رخ ڪري، باقي ائين ته هي به نڪرڻ جو آهي ئي ڪونه. ادي، اهو دل مان شيطان ڪڍي ڇڏ. ڇا چئي؟ ڪهڙو شيطان؟ ها، ڇا ٿو چئين ادا؟ ادي، جيڪو دل ۾ سوچين پئي نه، مون کي سڀ خبر آ. آخر مان به تنهنجو ڀاء آهيان، ڀاء. هاڻي اهو ئي سوچيندي هوندينء ته مال مان وٺي منافعي تي ۽ پاڻ ڇو نه وڃي چاريان؟ ڪيئن ادي، لڳئي نه ڳالهه دل سان؟ ها ادا ها، اهو ئي پئي سوچان، پر انهي سان گڏ اهو به پئي سوچان ته مال ڏيندو ڪير؟ ادي، ڏيڻ وارا گهڻا آهن، گهڻا، رڳو سٺو چارڻ وارو هجي. پوء ادا دير نه ڪر، نه ڪر دير، جيڪو به مال منافعي تي ملئي نه ته اصلي ڪاهيون اچ، ڪاهيون. ڇوڪريون گهر ۾ هونئن به وانديون ويٺيون آهن، توکي تڪليف اها ڪانه ايندي، پاڻهي گاهه ٻٽ ڪيون پيون اينديون. خيران جي سر ڏي خير هجي، تون سوچ ئي نه انهي تڪليف جي باري ۾. پر ادي پوء ائين نه ڪجانء ته سڀاڻي مال توهان چاريو ۽ منافعي مان مون کي رپيو به نه ملي. ادا، منافعو جيڪو به ملندو، انهي مان اڌ اڌ ڪنداسين. اڃا به سوائي تون پاڻ وٽ رکجانء. تون رڳو مال ڪاهي ته اچ نه ادا. ادي، سڀاڻي ڏسجانء، ڌڻ مال جو اچي ايندو پورو ڌڻ. خيران جي سر ڏي خير هجي، مان به ته اهو ئي ٿي چاهيان ته جيترو مال وڌيڪ هوندو اوترو انهي جو مالڪ پادر سوايا هڻندي. ادا، پادر تيئن اهو مالڪ سوايا هڻندي جيئن تون هتان نڪرڻ ۾ دير ئي نه ڪرين. خيران جي سر ڏي خير هجي، هليو آ منافع کائڻ. تون هتي ڪيئن آئين؟ ڏسين نٿو ته مهمان آيا آهن. وڃ هاڻي تون وڃ هتان وڃ. اڙي بس هاڻي چيومانء نه هل هتان. پر منهنجي ڳالهه. ٻئي چڪر ڳالهه ٻڌندومانء. هل هل هاڻي هل هتان هل. منهنجي ڳالهه ته ٻڌ، مان ٻئي ڪم لاء آيو آهيان. ٻئي ڪم لاء؟ ها پوء ويهه ويهه. بابا سائين، وڏي رئيس چيو ماني تيار لڳي وئي آهي مهمانن کي وٺي اچ. ممتاز، اسان هتي غلام قادر وٽ ٺيڪ آهيون، تون اسان جي ماني هتي کڻي اچ. هتي نه بابا، هتي نه. توکي چيم ته هتي کڻي اچ. بابا سائين، ناراض نه ٿي، ڪجهه سمجهڻ جي ڪر. ها، ڇا سمجهان؟ توکي چيم ته ماني هتي کڻي اچ ته بحث ڇو ٿو ڪرين؟ ڇا جو بحث آ؟ ماني اچڻ کان پوء توهان هتي بک مرندو، بک. ڇو بک مرنداسين؟ ههڙا جو واڳون توهان جي ڀرسان ويٺا هوندا، توهان بک نه مرندو، ڪهڙو ڍو ڪري ويهندو. اڙي ساهه نه وڃي، ساهه نه وڃي. مان ڪو نه ٿو هنن سان گڏ ويهي ماني کاوان. اها ته مون کي به خبر آهي جيڪا تون رعايت ڪندين. اڙي بابا هاڻي وڌيڪ مٿي ۾ سور نه وجهه ممتاز، نه وجهه مٿي ۾ سور. هاڻي وڃ ماني کڻي اچ. وڃين ٿو ماني کڻڻ يا ڪيان ريس کي نياپو؟ وڃان ٿو، وڃان ٿو وڏا، مان توهان جي ڀلائي ۾ هيس. تون اسان جي ڀلائي برائي کي ڇڏ، جيڪو گهر ۾ تيار آهي اهو تڪڙو کڻي موٽڻ جي ڪر. تکو ٿي، تکو ٿي، اٿ وڃ هاڻي کڻي آ ماني. ٺيڪ آ، مان ماني کڻي اچان، توکي مان ڏسي رهندس. ڏسي ڇا ٿو، هاڻي هل، هل، کڻي آ ماني، جلدي کڻي آ، اسان پاڻ مري آهيون بک ۾. دليل، يار موسيٰ خان جي مٿان هلان ته پئي سين، پر اڃا اهڙو ڪم ئي ناهي ٿيو جنهن سان منهنجي دل ٺري. باهه جا ڀڙڪا ٿا اٿن منهنجي دل منجهان. دل ناهي ٺري منهنجي پيرل، دل ناهي ٺري. موسيٰ خان جي راتين جون ننڊون حرام ٿي ويون آهن. اڃا توهان کي دل کي سڪون نه مليو آهي؟ نه پيرل، منهنجي بي سڪون دل کي آرام تڏهن ملي ها جڏهن موسيٰ خان جي لختي جگر ڪمال جو موت منهنجي ڪارتوس ۾ ٿئي ها ۽ مان ان کي ڪفر جو سفيد جوڙو پارائي مٽي ماء حوالي ڪيان ها پيرل، مٽي ماء حوالي ڪيان ها. پوء موسيٰ خان جون چيخون توکي هتي ٻڌڻ ۾ اچان ها. ڦاٿل آهي. ماڻهو سک جا خواب لهي ٿو، ماڻهو سک جا خواب لهي ٿو، صحرا ماڻهو، بادل ماڻهو، ڪومل ماڻهو، ڪومل ماڻهو. واهه ۽ پوء ملڪيت مٿان چٻ جيان چڙهي ويهي رهندو. ڌيء جو سڱ ڏيڻ جو اصل مقصد ئي اهو هيس، جنهن مقصد ۾ موسيٰ خان ڪامياب ويو. هاڻ موسيٰ خان ڪوشش ڪندو ته اهي ٻئي ڀائر وڙهندا رهندا، ته جيئن حاڪم خان دلاور خان کي مارائي وجهي ۽ ملڪيت جو وارث اڪيلو حاڪم خان بڻجي وڃي. جڏهن حاڪم خان ملڪيت جو وارث ٿي ويو ته موسيٰ خان ان کي به زهر جو پيالو پيارڻ ۾ دير ڪونه ڪندو. ملڪيت جي ڪري ماڻهو ايترو ظالم بڻجي وڃي ٿو جو پنهنجي اولاد جو گهر برباد ڪرڻ ۾ به دير نٿو ڪري. اڪبر، توبهن جي جاء لڳي پئي آ، توبهن جي جاء. اها ملڪيت جي لالچ ته آهي جو موسيٰ خان پنهنجي سڳي ڀاء معنيٰ رت رئيس مٺل خان کي مارائي ان جي ملڪيت تي نانگ جي ڦڻ ڪڍي ويٺو آهي. هاڻ جيستائين ان جي ڦڻ کي نه ڪچليو ويندو، تيستائين اهو نانگ ٻين کي ڏنگيندو رهندو. ها، ڏنگيندو رهندو. ادي ڪجهه ڪر، ان سونيء جو ڪجهه بلو ڪر، نه ته مان ڀنگ ۾ رنگ اهڙو ملائيندس جو اها سوني ڳولي نه لڀندي. مان سوچي ڇڏيو آ سوڍا، توکي سونيء سان شادي ڪرڻي پوندي. نه ادي نه، اها خواري مان پنهنجي ڳچيء ۾ وجهڻ نٿو چاهيان. سونيء جي بدناميء جي پويان تنهنجا ئي هٿ آهن ۽ تو ئي هن کي بدنام ڪيو آ ۽ ان کي عزت به تون ئي بخشيندين. نه نه ادي. هل پيرل، هل ته هلي آرام. هاڻي جيڪڏهن وڏي سائينء سان حقيقت ڪيم ته مون کي ڪڏهن ڪونه بخشيندو. سڀ کان پهريان مون کي ماري ڇڏيندو. جيڪڏهن وڏي سائينء سان حقيقت نٿي ڪيان ته سوڍو مون کي پنهنجو ڪونه ڪندو. ريسياڻي ۽ سوڍي ملي ڪري مون کي استعمال ڪيو آهي. هاڻي هڪڙو چڪر ريسياڻي کي چئي ٿي ڏسان. جيڪڏهن سوڍو نڪاح ڪرڻ کان انڪار ڪري ٿو ته پوء اهڙي زندگيء کان موت بهتر رهندو. ۽ جي موت کي قبوليان ٿي ته پوء وڏي ريس کي سڀ سچ سچ ٻڌائي پوء ئي مرندس. ڇا پي سوچين سوني؟ موت، موت جو پي سوچان. ڇا؟ ها سوڍا، منهنجي زندگي ته زهر ٿي وئي آهي. مان سوچان ٿي ته هن زندگي کان ته موت بهتر آهي. نه نه سوني نه، مان توکي مرڻ ڪونه ڏيندس. مون کي خبر آهي، مون کي خبر آهي ته تون مون کي ڪڏهن به ڪونه قبوليندين. ۽ هي جيڪو ظلم ٿيو آهي صرف ۽ صرف منهنجي غلطي جي ڪري ٿيو آهي. تڏهن ته چوان ٿو ته اڃا ڪجهه صبر ڪر، ڪجهه ماحول ٿڌو ٿئي. نه نه سوڍا، مان هاڻي صبر نٿي ڪري سگهان. ان جي ڪري مان مرڻ جو فيصلو ڪيو آهي ۽ سوچان پئي ته مرڻ کان پهريان هڪڙو نيڪيء جو ڪم ڪيون وڃان. نيڪي؟ ڪهڙي نيڪي؟ هيء جيڪي رت جي راند شروع ٿي آهي نه، مان رئيس وڏي کي ٻڌائي ڇڏيندس ته ان ۾ حاڪم خان جو ڪو به ڏوهه نه هو. اهو سڄو ڪم سوڍي جو هيو. پوء ڀلي رئيس وڏو توکي نه مون کي ئي ماري ڇڏي، پر گهٽ ۾ گهٽ هيء رت جي راند ته ختم ٿيندي نه. سوني، اهو ڇا پئي بڪين سوني؟ ادي، ادي تون سمجهاء سونيء کي. سوني چري ٿي وئي اٿئي. اسان پنهنجي مقصد ۾ پورا ٿيڻ وارا آهيون ۽ هيڏانهن سوني ڪم خراب نه ڪري وجهي. سوني، جڏهن مان توسان واعدو ڪيو آهي ته پوء به توکي مون تي اعتبار نه رهيو. ريسياڻي، مون جيڪي توهان کي مهلت ڏني هئي ان ۾ وڃي صرف 4 ڏينهن بچا آهن. 4 ڏينهن جي اندر منهنجو سوڍي سان نڪاح ڪرايو، نه ته هن ڳوٺ مٿان نه پر هن حويلي جي مٿان قيامت ايندي، قيامت ايندي هن حويلي جي مٿان. ادي هاڻي هن جو بلو ڪر. مون کي هاڻي سونيء مان ڀؤ ٿيڻ لڳو آهي. جيڪڏهن هن راز ظاهر ٿيو ته دلاور مان کي ماري ڇڏيندو. اها ويچاري اسان کي ڇا ڪندي؟ جڏهن حاڪم جي دال اسان جي اڳيان نه ڳري ته پوء هيء ڇا ٿي ڪري سگهي؟ سمجهائي ڏسانس ٿي، جي نه سمجهي ني ته رات جو گهٽو ڏئي پورو ڪري ڇڏينديمانس ۽ ٻڌائينداسين دلاور خان کي ته خودڪشي ڪري ڇڏي. ريسياڻي، اهو ته وقت ئي ٻڌائيندو ته ڪير ڪنهن کي ٿو ماري. بابا سائين، بابا سائين، موسيٰ خان جي ماڻهن ۾ اصل لابارو پئجي ٿو، لابارو. ڄڻ موسڻ مڙسن جو ڪونرائي واپس پهتا اٿم. سٺو ٿيو، ڏاڍو سٺو ٿيو. هاڻ موسيٰ خان کي خبر پوندي ته اڃا ملڪ ۾ ڪي جوان پيا آهن. چئبو ته دلاور خان جهڙي محبتي ماڻهو کي ايترو ته مجبور ڪيائون جو نيٺ هن هٿن ۾ هٿيار کنيا. ها اڪبر، حاڪم خان ۽ دلاور خان جي وچ ۾ واقعو وڏو ٿيل آهي، جنهن جو ڪو نه ڪو مقصد ضرور آهي جيڪو سڀني کان لڪايو پيو وڃي، نه ته هن هڪ خون جي عيوض دلاور خان ايتري خونريزي ڪونه وڌائي ها، ائين ئي درگذر ڪري ڇڏي ها. ها. ٿورا گهڻا اختلاف ته ٻنهي ئي ڀائرن ۾ شروع کان ئي وٺي هيا. ٿورا گهڻا اختلاف ضرور هيا، پر ايترا به اختلاف ڪونه هيا جو اهي ٻئي ڀائر هڪ ٻئي جي رت جا پياسا بڻجي ويا. اها ئي ڳالهه سوچڻ تي مجبور پئي ڪري. هاڻي ته حاڪم خان موسيٰ خان جي هٿ ۾ آهي ۽ موسيٰ خان گڏي جيان نچائيندس، گڏي جيان. ٻنهي ڀائرن کي ويڙهائي ڪندو ته. نه، اهو خواريء جو کارو مان پنهنجي ڳچيء ۾ وجهڻ نٿو چاهيان. وڌيڪ کڻي جي ڏوهه منهنجو ئي آهي، پر بدنام ته حاڪم خان جي نالي سان ٿي آهي نه. هاڻي نه جيڪڏهن مان هن سان شادي ڪئي ته پوري ست راڄيء ۾ خوار ٿيندس، منهن کڻ جهڙو نه رهندس مان. ماڻهو ڇا سوچيندا ته حاڪم خان جي وڃي اوڀر مٿان ڪريو آ. سوڍا، سوڍا، ڪجهه عقل کان ڪم وٺ، بدناميء کي ڇڏ. جنهن ملڪيت کي ڦٻائڻ جي چڪر ۾ آهيون ني، ان جو سوچ. جيڪڏهن سونيء دلاور جي اڳيان راز کوليو ته؟ جيڪڏهن راز کوليائين ته هاڻي سوني ماري ويندي، ماري ويندي. ۽ زنده تون ۽ مان به نه رهنداسين. تنهنڪري ڀلائي انهيء ۾ ئي آهي ته سونيء سان توکي شادي ڪرڻي پوندي. انهيء سان ٻه فائدا ٿيندا، ٻه. ٻه فائدا؟ ها سوڍا. سوڍو صدقي وڃي ادي، پوء فائدي جي ڳالهه ٻڌائڻ ۾ دير نه ڪر. سونيء جي سهاري بنجڻ سان دلاور جو اعتماد تو تي وڌندو. ۽ ٻيو فائدو؟ ۽ ٻيو فائدو، سونيء جو اعتماد حاصل ڪرڻ کان پوء ان کي آسانيء سان ختم ڪري سگهين ٿو ۽ پوء ان جي موت جو الزام اسان تي به نه ايندو. سوڍو صدقي ادي صدقي. ڀنگ ۾ رنگ ملائڻ جو واهه جو ڏس ڏنو اٿئي. سوني صدقو ٿيڻ به ڄاڻي ته صرف وٺڻ به ڄاڻي. صرف هڪڙو دفعو منهنجي شادي سوڍي سان ٿي وڃي، پوء منهنجي وڏي ريسياڻي سڪينه سڀ کان پهريان تنهنجي کاڌي ۾ زهر ملائي توکي نه کارايم نه ته منهنجو نالو به سوني ناهي. سوني صدقو وڃي.